السلام علیکم۔ جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے رانا حسنین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ضدی رانا تے میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن تے کلک کر تے آل تے کلک کر ݙیوائے۔ تے اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ میں وقتی گھر آیا تے اپݨی کݨک ݙیکھݨ آیا ودم، تاں میں آکھیا اپݨے ویورز کوں ݙکھا ݙیواں کہ کݨک کپوں کݙاں یا نہ کپوں۔ تے ٻئی ڳالھ، جئیں وی کوئی وی سوال میرے کنے پچھݨا ہووے، اڄ والی ویڈیو وچ پچھ گھنسی، کیونکہ اڳلی ویڈیو جیڑھی میں بݨیساں، اوندے جیندے جتنے سوال ہوسن، انہاں ساریاں دے جواب ݙیساں۔ جئیں کوئی سوال پچھݨا ہووے، پچھ سڳدے۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے اساں اپݨے دیہات دا ماحول کہ ساݙے پاسے کیویں ہوندی ہے، کیا ہوندی ہے۔ سامݨے ݙیکھو، سورج لہندا پئے۔ چیک کرو کیا موسم ہے، شام دا موسم، گاؤں دی شام۔ اے ݙیکھو، اے کݨک، اے ڈٹھی ہوئی ہے، ریپل والے آکھے سئیں، اینکوں کپ چھوڑو، اساں اینکوں کپی ہے۔ تے ہݨ ول تہاکوں اڳاں۔ اے سئیں چیک کرو ساݙے دیہات وچ کݨک۔ اے واٹر پڳوں۔ اساں تاں اینکوں پڳاں سݙیندے ہیں، واٹر سݙیندے ہیں۔ اڄ میں تہاکوں اپݨا دیہات ݙکھیندا پیاں۔ اے ساݙے، اے لکڑیاں ساݙیاں۔ اے ساݙی کݨک ہے۔ چیک کرو کیویں وی آئی پی ماحول، وی آئی پی نظارے دے۔ کݨک کھڑی پکی ہے، ݙیکھو تہاکوں داݨے ݙکھا ݙیواں۔ داݨے آندے نہیں پئے۔ داݨے نہیں آئے۔ چلو ویورز، داݨے ول تہاکوں ݙکھیندے ہیں۔ جیڑھے ڈھیری کڈھویسوں، داݨے ݙکھیسوں کہ ساݙی ڈھیری نکلدی پئی ہے، یا ایں تھیندا پئے، کیا تھیندا پئے ساݙے۔ اے نکی جئی ساݙے پاسے ٻیر ہے، لیکن اے ٻیر ٻہوں زیادہ مٹھی ہئی۔ جݙݨ میں کھانا ہم ایندے ٻیر، لیکن ہݨ تاں شودی ݙیکھو اڄڑی کھڑی ہے۔ میں ہݨ پڳاں اچ وڑیا وداں۔ اے ݙیکھو، اے پچھوں پڳوں۔ ایݙے ساݙے ہمسائے نال والیاں دی کݨک کپیج ڳئی ہے۔ انہاں اپݨی کݨک کپ چھوڑی ہے، ساݙی کݨک بچی پئی ہے حالی۔ تے اساں اپݨی کݨک کیا نہ کپی ہئی۔ ہݨ اپݨی کݨک اساں کپیندے پئے ہیں، تہاکوں ݙکھیسوں۔ اڄ شاید ابو آکھے بھئی سویرے کپائی کٹائی کرویندے ہیں۔ اوڑے پار ہئی ہک ساݙی زمین دا اتھوں والی کٹائی حالی کیا نہیں کرائی اساں، اݙے وی کٹائی کراوݨی ہے اساں حالی۔ اݙے دا ماحول ݙکھیسوں۔ اے ݙیکھو پچھوں نا دے ساݙے پاسے اتھوں والے بندے نا کݨک شݨک کپوا گھدی ہے۔ تہاکوں سامݨے ݙکھاواں زوم کر تے۔ او سامݨے دھاڑی نظردی پئی ہے۔ دھاڑوں دے اتھاں دا ساݙے پاسے نا اتنی جلدی عوام کٹائی شروع کروائی کھڑی ہے تے اتنی جلدی کٹائی فول مکدی ویندی ہے، کیا پتہ نہیں کیا کیا تھیندا پئے۔ ساری کݨک بچی کھڑی ہے، ہک ٻئے بندے دی کݨک اتھاں بچی کھڑی ہے۔ ہݨ اساں سویرے کٹائی کرویندے پئے ہیں۔ اے کھݙیاں چ آ ڳئے۔ تے میرے چینل کوں یار زیادہ سے زیادہ سبسکرائب کرو۔ تے یار اتنے میرے سبسکرائبر تھی ڳئے یار، ویوز گھٹ آ رہے ہیں یار، ویڈیو ݙٹھی کرو پلیز یار۔ تے کمنٹس کر تے ضرور ݙسایا کرو تہاکوں ویڈیو کیویں لڳدی ہے میری۔ اگر صحیح لڳدی ہے تاں ݙسائے، نہ صحیح لڳدی ہووے ول ݙسائے۔ آپاں کوئی ٻئی شے دے ول بݨا گھنسوں۔ تے جیڑھے میکوں سپورٹ کریندے پئن، انہاں دا شاید داݨے ݙیواں یا شکریہ ادا کراں، تساں ݙس ݙیوائے۔ یار، تساں سپورٹ کریندے پئے وے تے اساں خوش تھئے ودے ہیں، کیونکہ تساں ساکوں سپورٹ کریندے پئے وے۔ اے ساری زمین دے وچ میں آپ ساݙی ایݙو ݙیکھو، اے ایݙو والی ہمسایاں ہل شل مروا تے اپݨی انہاں بݨوا گھدی ہے زمین تے ساݙی حالی کݨک کھڑی ہے تھئی حالی تک وی۔ لیکن چلو اساں کپیج ویسوں۔ اے ہݨ ٻیاں ٻناں ہے ہک، او تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ایں سائیڈ والے ہمسائے کے او وی ڈھلے ہن ساݙی شکل۔ او وی کیا نہیں کپوئی تے اساں وی کیا نہیں کپوئی۔ تے اگر کوئی سوال، کہیں بندے کوں وی ذہن وچ کوئی سوال ہووے، اڄ پچھ گھنائے، کیونکہ اڳلی ویڈیو میں کل جیڑھی بݨیساں، اوندے وچ ساریاں دے جواب ݙیساں کہ میں کیا ہے، کیویں ہے، جنہاں جتنے سوال ہوسن جیڑھے بھراواں دے۔ کݨک دا چیک کرو۔ کمال ہے۔ چیک کرو کݨکاں۔ کپڑے سارے ڳل ڳئے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ اے والو ہو پڳوں آ ڳئے۔ تہاݙے پاسے اینکوں کیا آہدن، کمنٹس کر تے ضرور ݙسائے۔ اساں اینکوں پڳوں سݙینے۔ تے اساں اے گھاہ چھٹے تہاکوں ݙکھاؤں۔ اے اورلا گھاہ چھٹا پئے، پرلا گھاہ ہائی کھڑا ہی تھیا۔ اے ہݨ زمین بݨوا تے گھاہ چھٹ ݙتے۔ اڄ دی ویڈیو دا اساں اتھائیں کرینے اینڈ۔ ول ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ امید ہے کہ تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی، اگر چنڳی لڳی ہووے تاں کمنٹس کر تے ضرور ݙسائے۔ فون والے سر ساری کرنا تے ول ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ تے جیں سوال پچھݨے ہوون کوئی پچھ گھنے، کیونکہ کل میں کیو اینڈ اے ویڈیو بݨیساں۔ اوکے، اللہ حافظ۔